بورین مود جانان ایران سرا چمانی، بورین مود جانان ایران سرا چمانی، برزینگو بالادا کرت منا ہرمانی، برزینگو بالادا کرت منا ہرمانی۔ گپ نبیت گو جانانا، است وفادار بے شکا، زان موبائل کار نکن، سائے بدل دے وہ نکا۔ خاص کر فرمائشن بختیار شیرزی کہ مجلس نشتا۔ گپ نبیت گو جانانا، است وفادار بے شکا، زان موبائل کار نکن، سائے بدل دے وہ نکا۔ بورین مود جانان ایران سرا چمانی، برزینگو بالادا کرتی منا ہرمانی۔ وقتے کائیں براشارا زنگ جنے نیم دردانا، کائے نندے تا صوبا وشنگو تی دیوانا۔ وقتے کائیں براشارا زنگ جنے تو دردانا، کائے نندے تا صوبا وشنگو تی دیوانا۔ بورین مود جانان ایران سرا چمانی، برزینگو بالادا کرت منا ہرمانی۔ روچ می گوزاننت پا خوشی، خوشن من برے دنیا۔ ندنت خوشی می بارت غمان، زندہ آمی ہمراہ۔ روچ می گوزاننت پا خوشی، خوشن من برے دنیا۔ دنت خوشی می بارت غمان، زندہ آمی ہمراہ۔ بورین مود جانان ایران سرا چمانی، برزینگو بالادا کرت منا ہرمانی۔ واہ حاکم علی شیرزی واہ۔ خاص کر فرمائش حاجی ملک کسانی پرے گانا۔ حاکم علی تی شیرزی اون یاد کنین ترا بار بارا، چکین بریچ نکنی، دست من تی یادگارا۔ حاکم علی تی شعر زیون، یاد کنین ترا بار بارا۔ چکین من چما نکنین، دست من تی یادگارا۔ گورین مود جانالے، ایرن سرا چمانی۔ برزین گو بالادا، کرت منا ارمانی۔ گورین مود جانالے، ایرن سرا چمانی۔ برزین گو بالادا، کرت منا ارمانی۔ کرت منا ارمانی۔ السلام علیکم۔ براہوئی گچین ویڈیو چینل شما سبسکرائب کنیت۔ ایشی ویڈیو لائک کنیت۔ گوں وتی دوستان ایشی ویڈیو۔